محمد و آل محمد۔ یا علی یا علی، یا حسن یا حسن، یا مولا حسین، یا بی بی سیدہ پاک سلام اللہ علیہا۔ اکھاں بند، صلوات بلند۔ اللہم صل علی محمد و آل محمد۔ میں خیر گزارش تاں کیتی، اکھاں بند، صلوات بلند بھائی، ہکو دفعہ۔ اللہم صل علی محمد و آل محمد۔ الٰہی عظیم عبادت قبول فرما۔ عام مجلس نہیں، جنت دے سردار دی مجلس ہے۔ میں ذاکر ناہید ابا جگ، ضلع لیہ، تحصیل کروڑ لعل عیسن حاضر خدمت ہاں۔ پنجتن پاک دا صدقہ دل ہے پنج دعاواں منگاں۔ سر اجازت، پنج او منگاں۔ کتنیاں؟ پنجتن پاک دا صدقہ فقط پنج دعاواں۔ اوندے بعد کدی نہ بھلݨ والی مجلس۔ تھکے ٻیٹھے وے کیوں؟ پنج دعاواں منگوں۔ جیڑھا جیڑھا منگݨ ہتھ اچا کرے۔ اے اتھے پنج دعاواں۔ پہلی پہلی دعا منگدا پیاں، اللہ سوہݨا سارے مجمع کوں نمازی بݨا۔ ایݙی سوہݨی آمین یار، کیا بات، زندہ باد۔ ݙوجھی دعا، اللہ پورے مجمع نوں کربلا، شام، جنت البقیع دا زوار بݨا۔ جی ایݙی سوہݨی آمین آکھی وے تے دعا منگݨا چاہنا ذاکر، او دعا نہیں منگدے، میں منگدا رہنا۔ آمین آکھائے تے ناراض ہی نہ تھیوائے۔ میں پہلے آہدا پیاں، اللہ تہاکوں ساکوں اپݨی اپݨی دھیاں دا حق ݙیوݨ دی توفیق عطا۔ ناراض تاں نہیں تھی ڳیا؟ غازی دی قسم۔ اچھا، اڳلی دعا بابا جان، اڳلی دعا جی کر۔ ہائے، زندگی دا پہلا موقع ہے۔ ہک مومن روندی جا کے آکھے ناہید عباس، زندگی دا پہلا موقع۔ آہدے ہک دفعہ ولا دعا۔ میں تاں دعا ولا منگساں چا۔ تے وت مومنین کوں اچی آمین آکھیا تاکہ دعا میری قبول تھی ونڄے۔ جعفر بھائی، لو، اللہ سارے ذاکرین نوں، عزاداراں نوں، موالیاں نوں، مومناں نوں، سنی شیعہ بھائیاں نوں اپݨی اپݨیاں بیٹیاں دا حق ݙیوݨ دی توفیق عطا۔ شکریہ۔ سوہݨی آمین آکھی، زندہ باد۔ چلو، ہک ٻئی دعا ہی منگا چا۔ ہݨ اے ہتھ جوڑ کے منت کریندا، آمین آکھݨی ہے، کیونکہ دعا بہت بڑی ہے۔ اللہ مومنین دیاں بیٹیاں دے مقدر چنڳے۔ الٰہی آمین۔ کیسیاں دعاواں؟ حاضر تاں تھیوو، کیسیاں دعاواں؟ وݙیاں دعاواں نے۔ حسین دی مجلس دعا قبول تھیندی ہے نا؟ ایں واسطے تاں میں منگی ہے نا۔ کتنیاں دعاواں ہو ڳئیاں؟ الیندے نہیں پئے۔ تھوڑے جاؤ چار۔ چار۔ میں منگݨیاں کتنیاں نے؟ پنج۔ آخری دعا، چھیکڑی دعا، اخیری دعا، دعا بھی بڑی، مجمع بھی بڑا، ذکر بھی بڑا، آمین بھی وݙی۔ آخری دعا، اللہ امام زمانہ علیہ السلام دا ہݨے ہݨے ظہور فرما۔ آمین یا رب العالمین۔ در حسین پہ آؤ مگر نماز کے ساتھ۔ واہ جیو۔ واہ بھائی واہ، واہ بھائی واہ، واہ بھائی واہ، واہ بھائی واہ۔ میں ایویں خوامخواہ پیر میرے ٹھڈے تھئے کھڑے۔ اے تاں مجمع میرے ݙاہ ہے۔ در حسین پہ آؤ مگر نماز کے ساتھ۔ در حسین پہ آؤ مگر نماز کے ساتھ۔ میرے پر ایک کہو۔ در حسین پہ آؤ مگر نماز کے ساتھ۔ عزا کا فرش بچھاؤ مگر نماز کے ساتھ۔ مجمع زندہ باد، پورا پنڈال زندہ باد، قریشی صاحبان زندہ باد، بانیان زندہ باد، جیڑھا ٻولے زندہ باد، جیڑھا نہ ٻولے زندہ باد۔ ہاں، جیڑھا نہ ٻولے زندہ باد، جیڑھا نہ ٻولے زندہ باد۔ اچھا چلو، زندہ باد تو ہے، ویسے زندہ باد کی نعرے بھائی، یہ مجلس حسین ہے اور یہاں تو سانس لینا بھی عبادت ہے۔ در حسین پہ آؤ مگر نماز کے ساتھ، عزا کا فرش بچھاؤ مگر نماز کے ساتھ۔ بھائی چاہتے ہو، چاہتے ہو، چاہتے ہو، ملے سیدہ سے خیرات، دعا کے ہاتھ اٹھاؤ مگر نماز کے ساتھ۔ الحمدللہ رب العالمین۔ شکر۔ میکوں نعراں شعراں دی کوئی ٹینشن تیری، تیری چپ the tension ہی کوئی بھی۔ بڑیاں بڑیاں داداں گھن گھدیاں نے، مقصد حسین دا میں پہنچا ݙیاں۔ ویسے ہک ڳالھ ہے، نکا جیہاں ارمان لڳا کھڑا۔ سارا مجمع ٻولے، میں ݙو ترے نہیں ٻولے۔ جیڑھے نہیں ٻولے ٻیٹھے میرے ہاں تے۔ ارمان ہے۔ جیڑھے نہیں ٻولے، جعفر اجازت ݙیویں، جیڑھے نہیں ٻولے، بابا سائیں، کاظمی صاحب، جیڑھے نہیں ٻولے، میں انہاں نال ٻولاں؟ میں جو انہاں نال ٻولاں، ولا میرے نال ٻولیسیں؟ قسم ݙے، کلہا تاں نہ چھوڑیسیں۔ نہ چھوڑیسیں، وعدہ، آؤ بھائی، پرامس ہو گیا۔ جیڑھے نہیں ٻولے میرے سامݨے ٻیٹھے، بابا تہاݙی اجازت ہو۔ جیڑھے نہیں ٻولے میں انہاں نال ٻولݨا، ولا تساں میرے نال ٻولݨا، میکوں کلہا نہ چھوڑے۔ کیوں نہیں وے ٻولے یار؟ مفہوم شہادت کو بھلاتے کیوں ہو؟ واہ، واہ، واہ۔ میرے چاند۔ مفہوم ہے، توں امداد ݙے، کوئی ٻلہا ڳئی۔ مفہوم شہادت کو بھلاتے کیوں ہو؟ جو بات نہ بنتی وہ بناتے کیوں ہو؟ گر مقصد شبیر سے کوئی غرض نہیں ہے تو پھر مجلس شبیر میں آتے کیوں؟ شیعہ بندہ ہتھ کھڑا چا کرے، شیعہ بندہ۔ شیعہ سنی، اتھے کرو، اتھے پنج دفعہ لبیک یا حسین، لبیک یا حسین، نہیں، نہیں۔ شاباش مجمع۔ میں راضی ہاں۔ زندگی ہو۔ لنگر آگے جا کر لے۔ زندہ باد لالا، ویری گڈ، بہت خوب، پورا مجمع زندہ باد، سنی تے شیعہ بھائی زندہ باد۔ شیعہ دے ذاکراں کوئی ٻیا کم ہے؟ او میں صدقے، قاضی صاحب کرے، میں بسم اللہ کراں۔ ایݙو ہی معجزہ تھی ہے۔ ایݙو ہی معجزہ تھی ہے، ایݙو ہی معجزہ تھی ہے۔ ہک معجزہ میں ݙکھاواں چا؟ ݙسو، ݙسو، ݙکھاواں چا؟ بھئی، ہوں ہاں تاں کرو، ݙساواں۔ ہاں بھئی، ان بچوں سے پیار کر لو محسن۔ بندے جیندے کونی ٻیٹھے جیڑھے نہیں ٻولیندے۔ ان بچوں سے پیار کر لو محسن، یہی وہ لوگ ہیں جو بغض علی نہیں رکھتے۔ ہاں۔ کاظمی صاحب زندہ باد، جعفر بھائی زندہ باد، پورا مجمع۔ میں صدقے، میں صدقے۔ مولا زندگی دراز فرماوے۔ بہت بڑے عالم دین، میرے پسندیدہ خطیب نے۔ اچھا جی، مہربانی جی۔ اچھا ݙیکھو نا بھئی، نعرہ مارݨا، اے وی حوصلہ افزائی ہے۔ صلوات دا پڑھݨا، اے وی حوصلہ افزائی ہے۔ تے نیاز دا ݙیوݨا، اے وی حوصلہ افزائی ہے۔ یعنی کہ جیڑھا جیڑھا کرے حوصلہ افزائی کر سڳدے۔ بسم اللہ کراں جی۔ قریش صاحب دی صحت اور سلامتی، یار اچی صلوات پڑھو۔ شکریہ۔ شکریہ سر، بہت بہت مہربانیاں۔ کمال ہے۔ مجمع۔ اے وی سچ ہے۔ انہاں نے فرمایا کسی جگہ تو واپسی ہو جائے۔ نو ٹینشن سر جی، ہو جائے گا۔ مولا زندگی دراز فرمائے۔ لیکن تساں حکم کیتا رپیٹ کرو۔ ایسا بولو تو میں رپیٹ کر دوں بھائی؟ ماشاءاللہ۔ مفہوم شہادت کو بھلاتے کیوں ہو؟ او کاکا، جو بات نہ بنتی وہ بناتے۔ گر مقصد شبیر سے کوئی غرض نہیں ہے تو پھر مجلس شبیر میں۔ شالا دھیاں نمازی ہوون، پتر نمازی ہوون۔ کیݙا سوہݨا ٹائم لڳسی جݙاں نعرہ حیدری۔ کیݙا سہانا ٹائم ہوسی جݙاں دھمی دھمی ویلے تیرے گھروں اللہ سوہݨے دے پاک قرآن دی آواز بلند ہووے۔ دھیاں قرآن پڑھنی، پتر نماز پڑھنی، پتر قرآن پڑھنی، تہاݙے گھروں۔ میں بسم اللہ کراں، بندہ چنڳا اوہو لڳدا ہے۔ نمازی وی ہووے، ماتمی وی ہووے۔ الحمدللہ، میرا تاں پورے دا پورا سٹاف نمازی ہے۔ اچھا۔ تمام۔ زندہ باد۔ بندہ چنڳا لڳدا ہے جیڑھا مسیت چوں نکل کے مجلس اچ آوے، مجلس چوں نکل کے مسجد۔ زندہ باد۔ میں شیعہ دے ذاکر ہن نا جیڑھے ذاکر۔ ہاں، اچھا ذاکر کیا ہن؟ شیعہ دے ذاکر کوئی کم ہی کوئی نہیں۔ اچھا کاکا، کیڑھا کم ہے؟ ہکو تاں کم ہے۔ علی علی، علی علی، علی علی، غازی مولا، غازی مولا۔ انہاں کݙی توحید پڑھی ہے؟ کوئی توحید دے قائل کونی تھئے۔ انہاں کݙی حمد باری تعالیٰ پڑھی؟ تینوں قسم بتول دے پتراں دی، اے سارے دا سارا مجمع میݙا ساتھ ݙیوے چا تاں میں علی دے اللہ دی شان پڑھ کے ایکوں چپ کراواں چا۔ صحیح ٻیٹھے، اڄ میں جڑا کھڑاں، میکوں سݨ۔ کݙیں کݙیں ذاکر دا دل ہوندے، اڄ میݙا روح ہے، میکوں سݨ۔ ہتھ نہ ٻدھ، تھوڑا جیہا ہتھ کھول چا تے جھولی پھیلا چا تے میں توحید پڑھاں۔ شیعاں دے ذاکر جیڑھن اللہ اللہ نہیں کریندے، توحید بیان۔ تیکوں میں قسم ݙتی کھڑاں بتول دے پتراں دی۔ اڄ تساں میݙا ساتھ ݙیوݨا ہے تے میں حمد پڑھ کے چپ کراوݨی ہے۔ اللہ سوہݨا تیریاں شاناں وݙیاں۔ مجمع ہی وݙا تے شاناں وݙیاں۔ تیریاں عزتاں وݙیاں۔ تیریاں عظمتاں وݙیاں۔ میݙا اللہ، میں تیری کیڑھی کیڑھی شان بیان، میݙو ݙیکھیں، میں تیری کیڑھی کیڑھی شان بیان کراں۔ میرا ذہن آ کے یہیں رک گیا ہے، میرا ذہن آ کے، سر نمازی ہو، میرا ذہن آ کے یہیں رک گیا ہے، مصلے پہ تجھ کو علی جھک گیا۔ رب۔ بے شک، کوئی شک۔ جنت دا خواہش مند ہاں، میکوں جنت چا ݙے۔ جے جنت وی نہیں ݙیندا، کربلا دی خاک شفا چا ݙے۔ نعرہ او وی جنت۔ حیدری۔ بابا زندہ باد۔ پورے دا پورا مجمع زندہ باد۔ آؤ جی، سر، موضوع پتہ ہے، حمد یا کوئی ہور مشکل موضوع ہووے تے ایݙی وݙی مجلس وچ پڑھنا، بھئی، ہاں تاں بھئی، دھڑکن تاں ودھدی ہے۔ ساکوں لوڑ ہوندی داد، تے وت مومن اے جیہاں سطراں تے داد گھٹ ݙیندن، نو ٹینشن داد دی۔ بڑیاں داداں گھن گھدیاں نے۔ ایہو کریسو نا، کوئی ݙو چار سال نہ سݙیسو، کوئی ٹینشن کونی۔ میں حمد پڑھنا چاہندا۔ اللہ اڄ دل چاہندا ہے، اتھوں تہاݙی شان پڑھاں۔ تے جیڑھا ٻولے او بیت اللہ دا حاجی بݨے، او جنت البقیع ونڄے۔ تے جیڑھا ٻولے ونڄے، جیڑھا نہ ٻولے پورے 5، 7 سال لیٹ تھی ونڄے۔ پڑھاں بھئی حمد۔ ہاں، میرا عنوان ہے آج کا لا الہ، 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 میرا عنوان ہے آج کا لا الہ۔ لوگ کہتے رہے ہیں علی کو خدا، لوگ کہتے رہے ہیں علی کو خدا، اور کہتا رہا مرتضیٰ لا الہ، اور کمال ہے، کمال ہے۔ بڑی بڑی مہربانی، مجمع زندہ باد بھائی، پورے دا پورا پنڈال زندہ باد۔ چلو ٹھیک ہے یار، ایݙے سوہݨے ٻول پئے ہو، میں ذاکر ناہید عباس جگ، ساراں تے راضی ہاں، سارے مجمع تے راضی ہاں۔ اوئے مجلس عزا دے وچ ساہ گھنݨے عبادت ہے۔ اے وکھری ڳالھ ہوندی ہے جو مجلس دے وچ بندے نعرے مارن تے رنگ دوبالا ہو ویندے، بندے دا حصہ رل ویندے۔ میݙے کول ناظم منبر دا کم ہے، میرا اعلان کیتا ہے۔ اچھا، محبتاں دے شکریہ سر۔ چلو، ایݙی وݙی حوصلہ افزائی ہے، ہیوے وی نمازی، جناب دی پیشانی ݙسیندی ہے۔ آؤ، تساں میرا ساتھ ݙیو، اے شعر میں تہاݙی جھولی تک منتقل کرنا چاہنا۔ توحید پڑھیاں، سطر تہاݙے حوالے کریندا پیاں، سݨا بھائی۔ وہ خدا ہے، وہ 14 کا معبود ہے، وہ خدا ہے، وہ 14 کا معبود ہے، وہ 72 کی شہ رگ میں موجود ہے، آ رہی ہے جو دل سے صدا لا الہ، آ رہی ہے جو دل سے صدا لا الہ، مجھ میں بولے ہے یہ کربلا لا الہ، مجھ میں بولے۔ بھائی، کیا بات۔ سر، کیا بات۔ بڑی بڑی مہربانی۔ اے جیڑھی کربلا دی جنگ ہئی، اے کوئی سیاسی ہے؟ الاؤ یار۔ سیاسی جنگ نہ ہئی، آ میں تینوں ݙساواں۔ کربلا میں لڑائی تھی توحید کی، کربلا میں لڑائی تھی توحید کی، شان لٹ کر بھی خالق کی تائید کی۔ لوگ کہتے رہے کہ خدا چھوڑ دے، لوگ کہتے رہے کہ خدا چھوڑ دے، زیر خنجر وہ کہتا رہا لا الہ۔ پیغام پہنچ ڳیا بھائی۔ رپیٹ کر بھائی، چلو ایک منٹ، ایک منٹ، چلو۔ وݙے خوش نصیب ہی رہو بھائی۔ لال جیڑھا آکھے ولا پڑھ۔ میں بسم اللہ کراں، اے 5000 تساں نہیں ݙتا، اے 5 کروڑ ہے جو میں کروڑ دا جٹ۔ اللہ سوہݨا تہاݙے رزق برکت پاوے، پنج تن پاک دا صدقہ، آباد و شاد رہو۔ کیڑے سوہݨے ٻولݨ لڳ ڳئے۔ لالے آکھیا ریپیٹ کرو، میں ہک شعر چھوڑی وینا ہم۔ جے آکھو تاں نعم البدل او شعر پڑھی ونڄاں۔ ماشاءاللہ۔ جیڑھا میں کونے پڑھنا، میں چھوڑی وینا ہم، میݙا دل چاہندا ہے میں بھئی ریپیٹ دی جاہ تے او نعم البدل شعر جناب دے حوالے کراں، میݙے وس ہووے میں پرواز کراں، ملائکہ کوں اللہ سݨاواں، ملائکہ میکوں داد ݙیون، ملائکہ میکوں داد ݙیون، تساں میکوں پچھݨ نہ ٻیٹھے۔ تساں داد کیوں نہ ݙیو؟ آؤ سچو، میں آخری شعر پڑھدا پیاں، سݨا بھائی۔ جس کے در پہ حبیب خدا رک گیا، جس کے در پہ حبیب خدا رک گیا، وہ خدا ہے جسے اس کا سر جھک گیا، اس سے بڑھ کر خدا کی ثنا کیا کرو، اس سے بڑھ کر خدا کی ثنا کیا کرو، خود ہی جا بے خدا نے کہا لا الہ، خود۔ شاباش۔ زندگی اللہم۔ نعرہ تاں مارو، ٹھیک ہے، نعرہ، ٹھیک ہے، نعرہ حیدری۔ بھائی اللہ دا نام ہݨ ݙسو، ذاکر توحید پڑھدے؟ کوئی اڄاں چپ کر کے نہیں پڑھدے۔ سائیں پڑھدے؟ سر پڑھدے؟ چلو ٹھیک ہے سر، چلو۔ کاظمی صاحب ہے، جملہ بڑا بریک انہاں آکھیا ہے۔ انہاں کہ ذاکر توحید پڑھدن تاں مولانا صاحب خطیب ولایت پڑھدے۔ اچھا، اجازت ہو تاں نکی جئی سطر ہک میرے کول ہے، میں وی جناب دے گوش گزار کراں۔ ایݙا کوئی سریلا قصیدہ ہے، ماکھی دے وچ ٻݙا ہوئے۔ اوئے کڈھو، اوئے کڈھو، ݙیدھے کیسے ٻیٹھے، موبائل کڈھو، ریکارڈنگ کرو، آڈیو کرو، ویڈیو کرو، میں کو نہیں تاوݨے۔ اڄ آ ڳئے تے ریکارڈنگ کرو، بڑا سوہݨا قصیدہ میرے سامݨے آ ڳئے۔ سݨواواں چا سر۔ ہاں، علی مولا، علی مولا، علی مولا، علی مولا، علی مولا، علی مولا، مولا سب تے کرم کماوے، ہݨ اپݨا شہر وکھاوے، نجف بلاوے، علی مولا۔ جڑے ٻیٹھے ہیں۔ زندگی ہووے جی۔ اچھا بھائی، اے ملنگا تاں نعرہ وݙا مار، میں شعر وݙا پڑھدا پیاں۔ آؤ سچو، ہکو دفعہ میرے ݙیکھو تے پچھے بھاویں کنڈ چا کرو۔ شعر تہاݙے حوالے کریندا پیاں ہو۔ ویسی دور اداسی، جݙاں مومن قبر چ جاسی، قبر چ آسی، علی مولا، جݙاں فوج کوں مرحب ݙرائے، اوکھے وقت رسول بلائے، فوراً آئے، علی مولا۔ نعرہ نہ مرے، حالات خراب۔ پاکستان کوں پتہ میں بے اولاد مومنین واسطے سپیشل ذاکر ہاں۔ پورے ورلڈ کوں پتہ بھائی، دنیا کوں پتہ بھائی۔ آؤ سر چو، جیندا پتر کونی جھولی پھیلاوے، میں شہزادے علی اصغر، سارے شہزادے باب الحوائج علی اصغر دے۔ اتے علم عباس دا لایا، وچ لکھوایا علی مولا۔ سلوٹ، زندہ باد۔ پورے دا پورا مجمع زندہ باد۔ صبح دے مجلس شروع تے تساں صحیح وی نہیں کھڑے۔ تب سلام ہے، غازی دی قسم۔ پورے مجمع سلوٹ ہے۔ ہک پراݨا قصیدہ سݨاؤ۔ حبیب شاہ۔ پراݨا قصیدہ سݨاؤ بزرگاں۔ اوئے پراݨے جیندے ودے نہیں۔ انہاں دی تک شک نہیں پوندی۔ میں تہاݙی منینداں، ہک تاں میں مسکین دی وی منو۔ تساں ہک قصیدہ آہدے وے آکھو تاں میں تہاکوں ݙو چار پراݨے سݨا ݙیساں۔ ہک تاں میݙی من چا ٻچڑے جیوݨی۔ بکھر دے نال ہک جاہ ہے ٹبہ حبیب شاہ۔ انہاں سیداں کرائے بی بی عالیہ پاک دا جشن۔ انہاں آکھیا جیڑھا ذاکر سوہݨا قصیدہ تے مٹھا تے سریلا قصیدہ پڑھسی، اساں تاج بݨوا کے رکھا ہویا، قصیدہ پڑھے تے تاج پاوے۔ میکوں غازی دی قسم ہے، جیڑھا قصیدہ پڑھدا پئے، اے قصیدے میں شروع کیتا ہے۔ بس میں قصیدہ شروع تھیا تھیا، ہک ایہو جہی سطر رہی ہے، سیداں توں گدیاں چھٹ ڳئیاں۔ جنہاں داد نہیں ݙتی، میکوں لڳدے کوٹ ادو وچیسو۔ داد کے وکدی، داد بݨوی آل محمد دی خاطر یار۔ اچھا جی سر، چلو میں ڳالھ نیڑے لاواں۔ خیر، انہاں توں گدیاں چھٹ ڳئیاں، میݙے پاسے ݙیکھ کے آہدن، جگ صاحب بس کرو۔ میں کیوں بابا؟ آہدن، نہیں دبا سینے توں ودھ کے پڑھسی۔ آہدے بس بی بی the وݙی شان پڑھی ہے، تاج پا تے کروڑ ونڄ۔ بکھر والے میکوں تاج پواون، تساں میکوں دعا ہی نہ کرو۔ میں بابے دیاں منیساں، ہک دی جاہ تے ݙو منیساں۔ میں مسکین دی ایہا تمنا چا، ہک تاں پورے دا پورا مجمع اپݨی زواری دی دعا منگو چا، اللہ تہاکوں شام دا زوار۔ ایں قصیدے دا صدقہ تساں زوار۔ ماواں، بھیݨاں، مرشداتیاں اپݨی شام دی زواری دی دعا تے منت منگو۔ جلدی کرو منت، کوئی دعا ٻئی نہ منگائے، کوئی وی نہیں منگݨی، تساں کوئی نہیں منگݨی، ہکا دعا منگو، اللہ تہاکوں زوار بݨاوے۔ ہݨ میں سائیں پڑھاں چا، بکھر والے میکوں تاج پواون، ہاں، تے اے اپݨا کوٹ ادو والے خالی میکوں دعا ہی نہ کرے، سارے دعا کریسن۔ قریشی، مجلس قریشیاں دی، او وی قریشی، او وی قریشی، ساݙی مجال ہے۔ قصیدہ پڑھوں چا، جھکا پڑھوں چا، کھڑ پڑھدے ہیں، اچا پہلے صلوات تاں سݨو، پڑھدے کتنا صلوات۔ ہو ماݨ ودھایا دھی حیدر دی، دھی حیدر دی، ماݨ ودھایا دھی حیدر دی، دھی حیدر دی، ماݨ ودھایا دھی حیدر دی، دھی حیدر دی، دین بچایا۔ نہ، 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 نہ۔ گھر باقر جیویں زندگی دراز ہوئی، مجمع جڑ ڳئی، اجازت ہوئے تاں میں وی جڑ ونڄاں۔ میں رپیٹ کریندا پیاں، ماݨ ودھایا دھی حیدر دی، دھی حیدر دی، دین بچایا دھی حیدر دی، ماݨ ودھایا دھی حیدر دی۔ اوئے میں بھلدا یا جڑدے ویندے ہو؟ جڑدے ویندے ہو؟ میں جڑ ونڄاں؟ غازی دی قسم ہے، منا تے منی وے۔ شاباش۔ نام حسین دا زندہ رہسی، نام حسین دا زندہ رہسی، انج رنگ لایا دھی حیدر دی۔ اللہ کرا جی، ایݙے سوہݨے ٻول پئے ہو۔ میں حسین دا ذاکر ہاں۔ میں ہر نماز دی تہاݙے واسطے دعا منگساں، ہکا منگساں دعا، اللہ بھاویں زواری تھی ونڄے۔ بھئی کوئی منگݨی کوئی نہیں، سائیں نمازی تیرے میرے سامݨے ہو، میں کہ نام حسین دا زندہ رہسی۔ انج رنگ لایا دھی حیدر دی، یا اڄ توں بعد اعلان کر ݙیویں شیعہ نہ سݙاویں، جے شیعہ سݙاوݨا تے ایݙی مہنگی سطر ہے، قرآن دا ناں ہے، کوئی ساتھ چا ݙیویں۔ نکی نکی گرمی ہے، اڄ میرا دل چاہندے ایݙا وݙا شعر پڑھاں، گرمی ہر ونڄے تے تیری داد جت ونڄے۔ آ شعر تیرے حوالے کریندا پیاں، سݨا بھائی۔ ویر دے قاتل کوں لعنت دا، ویر دے قاتل کوں لعنت دا طوق پوایا دھی حیدر دی، ماݨ ودھایا۔ پڑھو، پڑھو۔ حیدر دی۔ بی بی پاک تک ٻہوں ݙیوے، تیݙی زندگی ہووے۔ سر زندہ باد۔ بہت بہت مہربانی۔ میں بھائی نوں کھڑا ہے، لالا میݙی ڳالھ گھن سݨ۔ میں پڑھدا پیاں اوہو شعر جیندے دے اتے انہاں میکوں پوایا تاج۔ میکوں غازی دی قسم تے ٻہوں وݙا تاج آوی۔ تیݙا مجمع ایں سطح تے نہ ٻولا، تے ٻولا اتھاں، تے جتنا آکھسوں بابے دیاں منیساں، اگر نہ ٻولا میکوں چھٹی میݙا ویر ہݨ۔ جعفر کتھاں بیٹھا؟ اچھا لڳا ڳئے۔ کوئی لڳا ڳئے، میں وی لڳا ویساں۔ جی بسم اللہ کرنا۔ اچھا اوندے لڳدے بیٹھے نے، 14 شوال دے اعلان کرنے، 14 شوال دے اعلان ہی کریساں، اوں بابے دے حکم دی تعمیل کریساں۔ لالا تکلیف دی معذرت، ایں شعر دے اتے پورا مجمع کھلو کے ٻولے، تیݙی داد تھوڑی ہے، ڳل وݙی ہے، اپݨے نہ ٻولن تاں غیر نہیں ٻولیندا۔ آخری شعر تیݙے حوالے کریندا پیاں، سݨا بھائی۔ جرات ویکھو قاتل دے گھر، جرات ویکھو قاتل دے گھر، علم لوایا دھی حیدر دے۔ سارے، سارے، سارے۔ بجایا۔ ہتھ اچا کرو، اچا کرو۔ حیدر، حیدر، ہتھ بلند کر کے پورا پورا مجمع ٻولو، ٻولو علی لال قلندر۔ ہائے دھی حیدر دی، دھی حیدر دی، ماݨ ودھایا، دھی حیدر دی، دھی حیدر دی، ماݨ ودھایا۔ جیو، جیو۔ بڑی بڑی مہربانی۔ ماݨ ودھائے دھی حیدر دی۔ پڑھاں؟ بھلا پڑھاں؟ بھلا پڑھاں؟ بھلا پڑھ بھائی۔ جرات ویکھو قاتل دے گھر، جرات ویکھو قاتل دے گھر، علم لوایا دھی۔ بھائی کیا بات ہے، سر مہربانی۔ زندگی ہوئے جی۔ میکوں غازی دی قسم ہے، بندہ قسماں تاں چیندے تاکہ تہاکوں یقین آوے، جبکہ ہݨ قسماں نہ چویاں کرو، ہݨ اے نیٹ دا دور، ہݨ اے دنیا مٹھی اچ، ہݨ اے توں سرچ کریں، لکھے چا نا ٹبہ حبیب شاہ، جیڑھی میں ڳالھ کیتی او ہوئی 2022 دی، ہݨ تیکوں 23 دی نویں خبر ݙیواں؟ ہاں جی، صحیح۔ ہاں جی، تہاݙا مرشد خان ہے، کال کریں چا غازی دا واسطے تے پچھیں چا۔ جیڑھا میں ہݨ شعر پڑھدا پیاں نا، اتھائیں بیٹھی جا تے ہک بندے لکھا شعر، رب دیاں سوہݨیاں پڑھساں، ٹھیک ہے جی۔ جی بسم اللہ کراں، زندگی ہوئے دراز ہوئے۔ آؤ بھائی، میں ایویں پڑھدا کھڑا ہاں تے میݙے سامݨے بیٹھا ہک آہدے، میں شاعر ہاں، میرا نام مبشر ہے، تے تساں ارجنٹ شعر پڑھ گھندے ہو؟ میں کیوں لکھ سڳدا ہے، میں پڑھ نہ سڳدا؟ اوں سطر میکوں ݙتی، او تاں جشن دا ماحول ہی عجیب ہو ڳیا، سارا پنڈال کھڑا ہو ڳیا۔ تے میکوں انہاں پوائیاں چار عقیق دیاں نا انگوٹھیاں نا۔ جی بسم اللہ، چل، او ہݨ ہی موجود ہے نیٹ تے، تے ایݙی وݙی پڳ بلوچیاں آلی۔ حالانکہ میں جڳ ہاں غریب ملک ہاں۔ چل، سیدات دی، او تو گفٹ ہے بھائی۔ جی بسم اللہ کراں، تے ٻیا انہاں سونے دا ہک تاج پوائے۔ او سید ایݙی وݙی حوصلہ افزائی کرن، تساں میݙے اپݨے ہو، آؤ میݙا دل چاہندے میں پڑھنا کوئی نہیں۔ اے شعر ہݨ تہاݙی وجہ توں میں پڑھنا چاہنا، آخری شعر تے یا علی یا علی، زندگی باقی ملاقاتاں باقی، سݨا بھائی۔ غازی ٹردا سوہݨیاں ٹوراں، غازی ٹردا سوہݨیاں ٹوراں، ٹرݨ سکھایا دھی حیدر دے۔ شاباش، شاباش، شاباش۔ ہݨ ٻولے۔ بڑی بڑی مہربانی۔ بسم اللہ کرو۔ جی، میݙے بعد بیٹھے کاظمی سید ہے، تے میں کاظمیاں دا نوکر ہاں، میں اسیر بغداد دا ذاکر ہاں، میں ذاکر انہاں دا۔ اس واسطے میں انہاں کوں زیادہ دیر انتظار، چلو ہک من گھنداں، ہک بزرگاں دا قصیدہ سݨوینداں۔ ٹھیک ہے، زندگی باقی ملاقاتاں باقی، عالم دین ہن، زیادہ نہیں بٹھاوݨا چاہیدا۔ زندگی باقی، میݙے تے گھر ہن، کئی دفعہ آسوں، 14 شوال کوں وت آندا پیاں۔ آ تیرا میرا کون ہے؟ کسی ہک تساں آکھے، آ تیرا میرا وعدہ ہو۔ تیکوں چار بزرگاں والے قصیدے سݨیساں۔ چار، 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 14 شباب، بشرطِ زندگی۔ اوکے سر، ہاں بھئی، حاضر ہو۔ او بابا ٻیٹھے ٻڈھڑا، ٻیٹھے غصے تھی۔ ہݨ اوندی نہ منیندا نا، میں گیٹ تک تاں ونڄݨا ہے۔ گݙی تے وی ٻاہوݨا۔ توں چپ کر کے اڳوں آ ونڄ، میں کیتا۔ اچھا، ہݨ بابے دی منو چا۔ منو چا، جتھاں منو تساں چا۔ صلوات مکیسو، میݙا قصیدہ شروع تھی ویسی۔ صلوات۔ ظاہر جی میں۔ او یا علی جوڑی جیوی۔ کوئی ہووے آؤ جیڑھا ہتھ بلند کرے آؤ، وݙا سارا نعرہ مارے آؤ، اے نعرہ حیدری۔ مجمع وݙا، حکم ہی وݙا، قصیدہ وݙا۔ تے دادی مشکل، دادی الا پو، دادی وݙی۔ میں سوہݨا قصیدہ پڑھدا پیاں، ہے ہر ہک زمانہ، زمانہ علی دا ہے، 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 ہر ہک زمانہ، زمانہ علی دا۔ خدا دا قرآن، خدا دا قرآن، خدا دا قرآن، خدا دا قرآن، ترانہ علی دا ہے۔ لٹیاں ڳئین علی دیاں دھیاں۔ میݙا اللہ شالا کہیں ماء دا جھولی آلا پتر نہ مرے۔ او بھائی، میں مصائبی ذاتی ہاں۔ میݙے دل دے درد دا نام مصائب ہے۔ اے تاں مومنین کوں راضی کرݨ واسطے ݙو ترے قصیدے پڑھدا۔ میں جتنے دفعہ امام موسیٰ کاظم دے روضے تے ڳیاں، میں مصائب منگے۔ ہکو دفعہ میݙے ݙیکھ کے تے میری ڳل دے قدر کریں چا۔ میں اوندا ذاکر ہاں جیندی زندگی مکی تے قید نہ چھوڑی۔ میں اوندا ذاکر ہاں جیندے وطن تے انویں پتر ہن، جنازہ مزدوراں چا۔ ساری زندگی دا قیدی امام، میں صدقے تھی ونڄاں، جیندے دھیاں رل ڳئیاں۔ قریشی صاحب جیندے پتر رل ڳئے۔ اڄ میں بانی کنوں اجازت منگے، اوندے کنوں ایں واسطے اجازت منگدا پیاں، رتوکیاں آئیاں ہوئیاں۔ بیبیاں دے درمیان ٻیٹھیاں۔ مجلس مک ویسی تے بیبیاں سدھیاں ویسن کربلا۔ ام المصائب بھرا دے روضے تے جان پوسی، رو کے آکھسی تھک پئیاں۔ بھرا پچھسی کتھوں پئیاں نی؟ پاکستان ڳئی ہامی۔ وݙی مجلس ہئی۔ حسین بھرا تیکوں ݙسائیاں، پاکستان دے مومن تیݙے اصغر ٻہوں روندن۔ متاں تیرے میرے وچوں کسے دی زندگی دی آخری مجلس ہووے۔ اڄ ہک مہربانی تاں کرو چا، سارے خیالات بے نیاز ہو کے حسین دے پتر کوں روندے۔ نیوے روندے؟ روندے وے۔ باقر جیویں زندگی دراز ہوئی، عزادار پہلے ہیں تے ناظم منبر بعد وچ ہے۔ میں آکھے، لمبا نہیں پڑھݨا، میکوں ڈھیر سارا احساس ہے علامہ صاحب دا۔ میں 5 منٹ پڑھݨا ہے۔ میں بے اولاداں واسطے سپیشل ذاکر ہاں کہ کسے بندے دا پتر نہ ہوئے، لوری دے درمیان پتر منگ گھنے، پتر کوں 40 ݙیہاڑاں سݙݨا ہے محمد، پورا ناں رکھݨا ہے محمد اصغر رضا۔ میکوں او ویلا نہیں بھلدا، اسلام آباد میں لوری پڑھی ہے تے دیواراں چوں پاݨی آیا ہے۔ میکوں ہکے ڳالھ دا جواب تاں توں ݙے چا۔ دیواراں روون توں ہائے نہ کریں۔ جیڑھی ڳالھ کریندا کھڑاں میں ضامن اپݨی ڳالھ دا۔ مجلس مک ونڄے، جیڑھے ویلے گھر لڳا ونڄے، لکھیں چا لوری علی اصغر، علی ناہید ابا جگ لکھسو، مکمل لوری آ ویسی۔ ہݨ وی پاݨی نظر آندا پئے۔ توں چپ کر ڳئیں، جیڑھے میں لوری پڑھی ہے تے معجزہ شروع ہویا ہے، بندے ڈھہہ ڳئے، مجلس مک ڳئی ہے۔ 1، 1:30 وڄے مجلس مک ڳئی ہے۔ میکوں ہک ڳالھ دا جواب ݙے۔ پہلی ڳالھ ہے میں پڑھݨے 5 منٹ، ݙوجھی ڳالھ ہے میں پڑھݨی وی لوری، تریجھی ڳالھ ہے متاں زندگی دی ہووی آخری۔ اڄ امیر نہ بݨ، وت کسے جشن اچ امیر بݨ پوسیں۔ اڄ غریب بݨ پو، ہکو دفعہ جھولی پھیلا چا، جھولی پھیلا کے حسین دے علی اصغر کوں رو لائے۔ ہائے بسم اللہ۔ حضرات، تہاݙے وچ کوئی ایسا مومن ہے جیڑھا ایویں روئے جیویں جنازے چویجن تے ٻڈھڑیاں ماواں روندیاں؟ واہ بھئی واہ، واہ بھئی واہ، واہ بھئی واہ۔ جڑ ڳئے وے یار، میں بسم اللہ کراں۔ حوصلے نال رووو، میں بی بی کنوں اجازت منگ گھناں۔ تھکی ہوئی، بازاراں دی مکی، بھراواں دی موت دی مکی، کمینے نال ٻولݨ آلی۔ میکوں اڄ طاقت ݙیویں، اڄ میݙا دل آہدے میں رو رو کے مصائب پڑھاں۔ بی بی میکوں اجازت ݙیویں، اڄ میݙا دل آہدے میں اتھوں 14 دی کچہری لڳی ہوئی، اتھوں مصائب پڑھاں۔ ہکا مہربانی پورا مجمع چا کرے۔ او یار منو، یار منو، کݙیں کݙیں ذاکر دی منی کرو۔ میݙا اللہ، جݙاں میݙی زندگی مکے میں تیݙے نال لوری پڑھدا پیاں۔ میݙی کوئی ہور دعا کوئی نہیں، میݙی پہلی تے آخری دعا ہے۔ جݙاں میݙی زندگی مکے تݙاں میں شہزادے دی لوری پڑھدا پیاں۔ گواہ رہے کوٹ ادو آلے، آؤ سر چاؤ۔ اڄ پتہ نہیں میں کہیں جے رنگ اچ کھلوتاں۔ توں ہی اپݨا مزاج اتھائیں گھن آ، تیکوں حسین دا علی اصغر کسدا نظر آوے۔ ہکو دفعہ ایکوں منبر نہ سمجھ، ایکوں سمجھو چا امام موسیٰ کاظم دا جنازہ۔ کوئی تہاݙے وچوں ہے جیڑھا ہکو دفعہ اپݨی ہائے اس جنازے تک پہنچاوے تے میں لوری پڑھ ݙیواں۔ مکیندا پیاں، چھڑیندا پیاں، بڑا دکھا جوان ہے۔ اللہ سائیں دے دین کیتے آیا مظلوم کربلا، کربلا چ لوٹ پئے ڳئی۔ اللہ سائیں دے دین کیتے آیا مظلوم کربلا، کربلا چ لوٹ پئے ڳئی۔ توں سوہݨا ٻیٹھا رونا ہے، توں پیارا ٻیٹھا رونا ہے، میکوں بی بی دے برقعے دی قسم ہے، جیویں تیرا مرشد حسین رنا ہے، رب ڄاݨے توں اونج کیوں نہ رنا۔ میݙا تیرے تے سوال ہے، تیرا پیر روئے تے مرید کیویں نہ روون؟ حسین رو رو کے ودا آہدے، سوہݨا اللہ پتراں باجھوں نبھ ویسی، شالا ٻجھ پووے لا الہ، کربلا۔ شاباش، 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 شاباش۔ اے مجلس ہے۔ میݙیاں ماواں، میݙیاں بھیݨاں، میݙیاں مرشدزادیاں، ہتھ ٻدھی کھلوتاں، منت کریندا پیاں، میں شہزادے دی لوری پڑھواں۔ کہیں ماء دی جھولی دے وچ کوئی 6 مہینے دا پتر ہووے، اللہ بھاویں پرے ٻچڑے دی حیاتی ہووے، ناراض نہیں تھیوݨا۔ جے تئیں لوری نہ مکے، اپݨے پتر نوں پاݨی نہیں پلاوݨا۔ متاں کہیں دے پاسے دے نال بی بی روندی ٻیٹھی ہووے، جیڑھے ویلے تینوں پتر چایا ݙیہدی ہے، بی بی ݙکھے ݙکھے ویݨ کریندی ہے، رو رو کے آہدی ہے، مائی اپݨا میکوں ݙے، توں میݙے اصغر نوں رو۔ رو کے آہدی ہے، میں او رباب ہاں، نہ میں رڄ کے چایا ہے، نہ میں کھݙایا ہے۔ اے مجلس ہے، بڑی روحانیت۔ جتھاں جتھاں ٻیٹھے میݙا دل چاہندا ہر عزادار اتھے اتھے رووے۔ مجلس باقر مک ویسی نا بابا، جیڑھے شام ویلے مجلس مک ویسی تے دیر ہے، بندے 12 12، 14 14 کٹھے تھی ٻہسن۔ ہک بندہ رہ کے آکھسی، میں وݙا شیعہ۔ کیویں؟ میں ایݙی وݙی مجلس کروینا۔ ٻیا آکھسی، نہیں، میں تیݙے توں وݙا شیعہ۔ کیویں؟ اوئے میں محرم کروینا۔ میں منی کھلوتا کوٹ ادو ہے۔ اے منبر تے منی کھلوتا تساں وݙے شیعہ ہو۔ میں تسلیم کیتا، عباس دی قسم، تساں وݙے مومن ہو۔ ہک ڳالھ دا جواب تاں ݙے، تساں جو ایݙے وݙے شیعہ ہو، میں اڄ سارے شیعاں دے کولوں حسین دے علی اصغر دے ناں دی ہائے منگداں، میکوں ہائے ݙینا ہے؟ چلو نکا جیہا ہتھ کھڑا چا کرو جیڑھا ہائے ݙیندے۔ نہ، جیڑھا ہائے کرے، اوہو ہتھ کھڑا کرے۔ وعدہ کرے نا لالا، نمازی لالا ہائے کریسیں۔ اچھا ناظم عمر باقر ہائے کریسو۔ جے توں ہائے وݙی کریں تاں میں تیکوں جملے وݙا سݨاوݨا چاہنداں۔ منبر تے میݙا ہتھ ہے، جملہ وݙا سارے تے وعدہ کیتے میں ہائے وݙی کریساں۔ ہاں، ہائے وݙی کریں تاں تیکوں جملہ سݨاواں۔ 10ویں دا ݙینہہ ہئی، ظلم دا مینہ ہئی، قاتل 36 سالاں دا ہئی، مقتول 6 مہینے۔ ہتھ نہ ٻدھ، میری مجال ہے، قاتل شراب پیتا ہویا، مقتول 96 گھنٹے دا تسا۔ کتھاں گھندا ہے؟ کتھاں گھندا ہے؟ تیرے پتر جیسن، میں بسم اللہ کراں، میری مجال۔ لکھ دفعہ حاضر آساں۔ چلو نوکراں ٻہہ کرو، میں بسم اللہ کراں۔ اے کݙاں کݙاں مجلساں بݨدیاں ہن۔ رقت آلی مجلس ہے، ہر مومن عزادار جتھاں ٻیٹھے روندا ٻیٹھے۔ تساں استقبال کیتا ہے، تہاݙے استقبال دی خاطر ہک ڳل میݙے سامݨے آ ڳئی ہے۔ پورے دا پورا مجمع ہک دفعہ ہرمل تے لعنت۔ میݙے تے سوال کرو نا، عید بعد جگ ایݙی بݨی مجلس دے وچ تیں ہرمل تے لعنت چا کرائی ہے۔ اپݨی مجلس دی پرواہ ہی نہیں کیتی، مجلس دی کوئی پرواہ کوئی نہیں۔ ایندے تے لعنت بݨدی ہے۔ ایݙا وݙا کمینہ ای او تیر چایا ہے جیڑھا جنگل دے وچ حیواناں کوں مریندا۔ ہتھ نہ مار، میری مجال ہے، تیر چایا ہے، کمان ہی پایا، چھک ݙتی ہے، تیر ڈھہہ پئے، وت چایا ہے، ولا ڈھٹھا ہے، ہتھ نہ مار۔ جیڑھے ویلے ݙوجھے دفعہ تیر ڈھٹھا ہے، مرزا دولا کھڑے ویکھ کے آہدے، نہیں جو مریندا، اڳے کوئی عباس ہے، ہائے۔ آہدے تساں بے غیرت ہو ڳئے ہو، توں آہدے تیر مار۔ آہدے جݙاں تیر کوں چھکدے نا، اے کالی قنات ہل ویندی ہے۔ رب ڄاݨے بھیݨ اے یا ماء اے، جیڑھی قرآن ݙکھا کے آہدی ہے، میݙا بے جرم نہ مار۔ میں راضی ہاں، غازی دی قسم ہے بھائی۔ میں بسم اللہ کراں، میݙی مجال۔ بڑی روحانیت ہے، لوری تے میں ہݨ پڑھݨی ہے۔ تہاݙے وچ کوئی بندہ علامہ ناصر عباس ملتان والے کوں ڄاݨدا ہے؟ سارے۔ کتھے دا ہے؟ کٹھا کتھے؟ جرم کیڑھا؟ بتول سچی ہے۔ لالا میں کیندی کیندی منت کراں، میݙے سامݨے علامہ ناصر عباس شہید دا جملہ آ ڳئے۔ جی بسم اللہ کراں، میں پڑھ سوچیندا کھلوتاں پڑھساں کیویں۔ لالا میکوں آ تہاݙے آنسواں دی قسم ہے، سݨسن کیویں۔ علامہ ناصر عباس ملتان، کوئی دل دا مریض ہووے تاں مجلس وچ اٹھی ونڄے یا اپݨے تے کنٹرول کرے۔ میکوں غازی دی قسم، ایں جملے دے بعد پاکستان ہی میکوں پڑھݨ ہی نہیں ݙیندے۔ آ میں تیکوں جملہ سݨاواں، علامہ ناصر عباس ملتان، او پڑھدے رہندے ہن، شیعو، شالا نسل برباد تھیوے ہرمل کمینے دی۔ ایں او ویلے تیر مارے، جیڑھے ویلے حسین علی اصغر دا منہ پیا چمدا ہا۔ ہاں تاں مندا یار۔ اللہ مان، اللہ مان، حوصلہ میرا بابا، حوصلہ میرا بابا۔ آ اٹھی ہوئے تاں کربلا بݨ ڳئی ہے۔ ہݨ میں لوری پڑھݨا چاہنا۔ جی میں بسم اللہ کراں، اتھاں تیر لڳا ہویا ہے، حسین تیر نہیں کڈھیا، تیر دے وچوں علی اصغر کڈھیا ہے۔ حوصلے نال میں بسم اللہ کراں، حسین کٹھے پتر نوں چا کے خیمہ دے وچ، ہݨ میں لوری پڑھݨی ہے۔ اے لالا علی اصغر ہے، حسین کٹھے پتر نوں چا کے خیمہ دے وچ آئے۔ جی بسم اللہ کراں، بی بی آہدے میکوں ݙے، میں چیندی آں، میں لوری ݙینی آں۔ ہݨ میں ریڑھی کہے حسین ݙتا تے بی بی رباب گھدا۔ تساں تاں چپ کر ڳئے ہو۔ موئے پتر دے منہ تے بی بی منہ رکھے، رو ڳیا دے ویلال۔ ارمان ݙتا ایہا ڳل ہے۔ حسرت ہئی تیکوں سہرا پویندی میں، تیݙے ٻال ہوندے تاں اصغر کھݙیندی میں، ہائے حسرت ہئی تیکوں۔ سارے ماتم کرو یار، علی اصغر دا نوکراں رو رو کے آکھے وے لال، ارمان ݙتا ایہا ڳل ہے۔ حسرت ہئی تیکوں سہرا پویندی میں، تیݙے ٻال ہوندے تاں اصغر کھݙیندی میں۔ ایہا ڳالھ جگر کوں کھا ڳئی ہے، میݙے سارے مان مکا ڳئی ہے۔ لوری دی رت وچ مارا ہے، میکوں اصغر ڈھیر پیارا ہے۔ لوری دی رت وچ۔ گھن آوے باقر۔ ایݙے حالت ݙے نکے نکے ٻالاں دی یار۔ حوصلے نال میں بسم اللہ کراں، آخری ویݨ، متاں زندگی دی آخری مجلس ہووے، اوکھا ویݨ۔ حسین غریب قبر بݨائی۔ بھائی میݙو ݙیکھ، قبر بݨائی۔ ویکھ کے آہدا، ربا، ربا۔ جعفر، ݙیکھ یار مومنین دی رقت۔ میں بسم اللہ کراں، ویکھ کے آہدا، ربا، پتر گھنسیں یا ݙیسیں؟ درجات بلند ہن بابے خادم حسین شاہ صاحب چک 38 آلے دے۔ او اتھے بن پڑھدے ہونے، جیڑھے ویلے آکھاں نے چیسیں، گھنسیں یا ݙیسیں، بی بی رنی ہے۔ رو کے آہدی ہے، بانی آپ شریعت دا، نہیں جرات جو میں سمجھاں، نہیں پیو دفنیندے پتراں کوں، نہیں لاشاں چیندیاں۔ حوصلے نال میں بسم اللہ کراں۔ لکھ دفعہ آہدا رہساں، میں وݙا شیعہ تے میں وݙا مومن ہاں۔ جعفر بھائی آ ونڄ۔ آ میں راہ ݙیوائے چا۔ میرے بھائی نوں راہ ݙیوائے چا۔ کہ نہیں، نہیں ہوندی مجلس۔ میرا بھائی ہے تے بانی ہے۔ انہاں دی رتوں کوئی ام المصائب مہمان ہووے۔ میں آکھا لالا کھڑا رہ۔ تہاکوں میں ایں واسطے سݙائے۔ اڄ میں تیرے کوٹ دے پورے مومناں دا ہر عزادار دا امتحان گھندا۔ کوئی پتہ کونی کتنے پاس تھیندن۔ پہلا پہلا امتحان، آؤ میݙو ݙیکھو، ایہو تہاݙا امتحان ہے۔ حسین قبر بݨائی، پتر سمائس۔ اے ہݨ امتحان شروع ہے، پتہ نہیں کتنے پہنچدن۔ غریب حسین کربلا دی ٹھڈی ریت پاتی۔ حوصلہ سید، حوصلہ سید، علامہ صاحب حوصلے نال نا۔ ہاں بھائی، ٹھڈی ریت ہے۔ ٹھڈی نہیں او مومنا، ݙاڈھی گرم آئی۔ شاباش۔ میں بسم اللہ کراں، لالا میکوں کوئی پتہ کونی، کتنے اٹھی کے روندن، کتنے ٻہہ کے روندن، اوکھا ویݨ، آخری ویݨ، حسین قبر بݨائی۔ تساں مہربانی کرنی ہے، تساں میرے نال ہائے کرنی ہے۔ پیراں تے ریت آ ڳئی، آکھو ہائے۔ ہائے کرنی ہے، بے اصغر واسطے ہائے بݨی ہے۔ پیراں تے ریت آ ڳئی۔ تساں ہائے نہیں کیتی، پیراں تے ریت آ ڳئی۔ ہݨ تساں ہائے کرنی ہے، پنڈلیاں تے ریت آ ڳئی۔ ہاں بھئی، سینے تے ریت آ ڳئی۔ سینے تے ریت آ ڳئی ہے۔ میکوں غازی دی قسم ہے، جیڑھے ویلے علی اصغر دا چھوٹا جیہاں چہرہ بچا ہے، او جنہاں ماتم کرنا، جیڑھا وݙا صابر آ، حسین کڈھ چا کیتی ہے، آسمان دو ݙٹھا ہے، رو کے تے میݙا سوہݨا اللہ۔ میری غربت ݙیکھ اللہ، کیکوں سݙاواں میں، اصغر دے چہرے تے کیویں ریت پاواں میں، ہائے میری غربت۔ ناوا سارا مجمع حلقے دا ماتمی ہے تے سارے دا سارا مجمع ماتم کیوں نہ کرے؟ سارے ماتم کرو، ہویا کیا ہے؟ میری غربت ݙیکھ اللہ، کیکوں سݙاواں میں، اصغر دے چہرے تے کیویں ریت پاواں میں، ہائے۔ کھڑے رہو، جنہاں ماتم کرنا ہے، اپݨے اپݨے سراں دے اتے ہتھ رکھو تے آخری ویݨ پڑھاں۔ میں تہاݙے کنے پچھدا بھئی باقر، حسین جو دفن کیتا ہے، مسلماناں کیا سوال